هدف ان ساعدك ما تزدش رسك عالفوري انت بتتكلم انجليزي علشان كرة يجايب لك ان هاده خمس كلمات جديدة في تحدي الخمس كلمات فالله بيعين نبدأ اول كلمة معانا وهي كلمة bottom bottom زي ما انتشايف كده لما يالي double t في النص قلت the عملتهم اك انهم دي خفيف فقلت bottom bottom والكلمة دي معاناها اسفل شيء معين الجزء السفلي من شيء معين The bottom of something means the lowest part of it The bottom of something means the lowest part of it There is a hole at the bottom of my shoe يعني في حفرة او في خرم صغير في الجزء السفلي من الحزاء بتاعي There is a hole at the bottom of my shoe دورك تاني كلمة معانا وهي كلمة clever clever ودي معاناها shorter او ماهر When someone is clever means he is smart يعني ذكي جدا وشوتر My son is very clever he can solve difficult problems يعني ابني شوتر جدا وبيقدر يحل المسائل الصعبة My son is very clever he can solve difficult problems دورك تانت كلمة معانا وهي كلمة cruel ودي معاناها قاسي او شديد When someone is cruel that means he does bad things to hurt people He does bad things to hurt people بيعمل حاجات وحشة علشان يأذي بها الناس This man is very cruel he always hurts his son and daughter يعني الراجل ده آسي جدا هو دايما بيدرب ابنه وبنته This man is very cruel he always hurts his son and his daughter دورك رابع كلمة وهي كلمة finally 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 طبعا زي ما انتو شايفين ال L D مش بتنطيق لم نقولش finally لا Finally ودي معاناها اخيرا Finally I finished my work and I can now enjoy my vacation يعني انا اخيرا خلصت شغلي وقد رسمت على عاجاتي دلوقتي Finally I finished my work and I can now enjoy my vacation دورك اخر كلمة معانا وهي كلمة hide To hide means to try not to let other people see you To try not to let other people see you انك تخلي الناس ما تشوفكش انك تستخبه من الناس I always try to hide my money but my wife always find that I always try to hide my money but my wife always find that يعني انا دايما بحاول اخبر الفلوس من مراتي بس هي دايما بتلاقيهم دورك وبكان اكون خاص حالة النهاردة اتمنى اكون استفدت منها لو عندك اي سؤال اكتبولي في التعليقات اشوفك الحلقة الجاية اشوفك الحلقة الجاية